حال ہمیش انت، حال ہمیش انت، تقریباً گھنٹے سیمسرا لوگا۔ آ انوں ہمیشی ات، ما پتارا حال دا، پتا ہم لہتے ہبر دا کو۔ بلے انگت پتے ہم دیما بے عزتی کا، منی ہم دیما بے عزتی کا۔ پرندوشی حال دا کہ پرندوشی لوگا نیتکگا۔ پت تو صحیح کہ لوگا نیتکا، پتن بیچار پریشان ایں۔ مگو چوکی لیبا بوتا، پتہ لیبا بوتا ہوتا۔ نہ منتی؟ شما سورا بوتو، مگو تو شما ورگا بوتو۔ چون سورا بوتو، تو دروگ چیا بندے؟ بابا، اے ہمیش انت۔ ارے سلیمانی چاہے وارت دے سرا شراب چاہے تو وارتی۔ ما وجہ دیست ناکو، ما ہبرا دروگ نہ بندگا مندی۔ ما ہم کہ چاشی وجہ تو مستر بگن سلیمانی چاہ بوتگا، مرچی سیاہ چاہ سکو والا من۔ ناکو نہ، اے گپ نہ۔ وتی باجا کندے وارے۔ اے گپ نہ، تو مفتا مرد من چی کنے نا۔ اچھا، تو گپ بابا حقیقت گپ ہے، تو بوتگ کہ شراب وارتا۔ شراب نہ، چائے لوٹائیں تو رندا مگپ جائیں۔ عبداللطیف، او عبداللطیف، چائے نہیں، چائے کو۔ عبداللطیف، چائے نہیں۔ کاروبار چون؟ کاروبار۔ چون چلگا دکان؟ ہاں، ہمیں اندری۔ ادا ہمیشہ ما تم چی بکم۔ نا، تو سبزی نے، ما برات دنگا جنگا ہوں۔ ہاں؟ با اے ملک ءَ تو ہرچی دنے ہچ نہ بیت، وام۔ بلے مردم نوں ما پہ وام ایں۔ تئی ہاں، چنچو روچ من چما حراب، من کوکارو بابلگا بابا، من چندے بکنے، مری چما نے چارا نی۔ چندے سی نا، کوئی چندے بلے کو تو چندے زارے نہ راتے۔ ہمیشہ ناکو تو مردمانی زنگا ادا مجا۔ مردمانی زنگا جنے نہ جنے، مو ہمیشہ ماتا چی نہ زنا، تئی گورنمنٹ زنا چی کنگا ایں؟ گورنمنٹ چی کنگا، ہمیشہ مارا گوشتی بیا بے نظیری زرا بزورے، زرا مارا نام گپتے کو تئی جاگہ گارا۔ گڑا مطلب ہمیں شما ہمیں گپا۔ یعنی زرا اتکا مارا زر نہ داتا، ما نزانی کہ پمبے واری آستی زورائنا نہ وارتگی۔ ارے ناکو، ما شمارا آ وہدا عمرہ کہ ما شمے گوما دوچار کپی، ما شمارا ہمیں گپا سمجھائیں کہ اے دوکسے گورنمنٹ چکر یار بدے کہ اے مئے دوکسے بربادی مستریں سبب ہمیشہ۔ شما بلے یکی ہبر نہ سمجھے۔ ما چون بکناں؟ ما کئی گپا تئی گپا گوش بداراں، بے عوامی گا، پبلکا نے گوش بداراں، گورنمنٹ گوش بداراں، ما تو بلوچ جانا۔ من روگا نوں نماز وقت ہے۔ برو تو۔ دستا منا بدے، وہ مرئی سلامتی۔ بس، بس، ہاں، مجھے دعا دے گا، وہ کرے دو دیا۔ ہاں، کارو شپ کو، نوں تو چون نہ روئے؟ آج ستکال مرچی کے چاشم کے چم آ گئے۔ بس نماز وانی۔ یہ تو نماز نہ وانی۔ چی بکن، چی بکن؟ تو عالم بدتی ما تاک بند ما کپوتے عالم بدے درا گئے۔ کجا کپوتے؟ ہم کتاب کو تو چنو لانچ آتے۔ اچھا، لنگر گوار نیست ہے۔ من کل قاضی گوں ملتوں آئی۔ گپ چپ چی درا۔ اگر من کل کتاب چ نام گپتی۔ من نزانی منی کرا چی درا نہ۔ کتاب بڑا شری مواد تم شمشانکی دا۔ شری ہمیشہ بھی قوم خدمت تو شاعری حوالہ کنے یا کہ آرٹیکل حوالہ کنے، بڑا قوم خدمت تو بکا اچھا والا۔ ہاں۔ اچھا والا۔ ملا انشاءاللہ مت پر۔ ٹھیک ہے، ہاں، ہاں۔ بر کتاب تو آنا بہر قاضی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ خوش ہیں، اللہ حافظ۔ راہ دیم داشت۔ راہ دیم داشت کہ تو لوگ ابا گوں بس تو بدتمیز طریقہ براتے۔ گڑا تو چی گو؟ تو گو ما پلینڈی کہیں بلکہ منا خبر دا؟ نہ، ما پلینڈی من کرنا کو۔ منا جا؟ نہ، ما پلینڈی نہ کو۔ تو پلینڈی کو؟ ما پلینڈی نہ کو، بلے روڈ سرا چار مردم تو جمع کو تا، یہ شریں طریقے کم از کم نہیں۔ چون طریقے؟ براتے مردم عزت کن۔ براتا مردم، چار مردم دو بے عزت نہ کن۔ تو بار بار کائے نی سنگتانی بچا منی۔ نہ، لوگی مسئلہ مردم ڈنگا نہ کن۔ لوگی مسئلہ مردم ڈنگا نہ کن۔ نہ، تو ارے، برات، برات وڑا بھی یار۔ لوگا ہی مسئلہ حل کر تو۔ ارے، نواز سمجھائیں، نواز بھائی۔ علی، سمجھائیں شرا۔ علی، انسان، انسان تو مستقبل باز تیار ہے، علی۔ تو برو تو مستقبل باز تیار ہے، مستقبل۔ یار، بلکہ تو مسترین برات کو مرچی چیز لگائے۔ یک شپے من گار اتوں۔ بلے نوازی باید نہ کہ نواز پہ پتے کرا کوکار بکن، پتا سکین بدنت کہ دوشی کجا بوتا من، چرسیانی گوما بوتہ یا شرابیانی گوما بوتہ، ما چاہے ہرچیانی گوما بہ بی، آ نوں منی جندے۔ ما یک نونوے نہ اوں۔ من ٹوہ مزن اوں، استکو پادانی سرا اوشتاتگوں۔ منا نوں رواز اوں سرپد مکن۔ بہرحال اے ہرچی کنگاں، لیکن شر کنگا نیاں۔ خیر، ما اشانا پیش داریں۔ پت بہ بی یا برات بہ بی، ما گندنے۔ اوہو، منی سر، دیری سری کہ منی درداں ایں۔ ما 80 رندا سوگت کتگ، ما ایشی نوری، بانگم نی دیما کہ بری بری دلشو بوتلے، بوتلے چانڈ۔ ما من دگہ وکاری ہونی وتر دگہ دندا و چیزی نیست، مار بیکار کتا و یلدا تا بس یا کلا نہ مر دگہ دندا و کاریا۔ بس وان، بس ہمیشہ نواز رو پلینڈی کن بازار من گندی سنگتان تو کو رو نواز پلینڈی کن پتے کرا۔ بلے۔ ہمیشہ پتا انو کوکار کتا۔ انو زیتے گانتے سجا۔ انو درا، انو ما گڑا من فی الحال روگا ہوں۔ ایر پائے گڑا؟ ما ایر پائے، ما ایر پائے کہ من سنگتی چارگیں، بس مہربانی، سلامت۔ شریں جٹے۔ پرتزن مردم، اللہ گواتے بوائدا۔ کورے لمبا ذرا وش ندارہ بچاری۔ بسم اللہ۔ آؤ ناکوڑ فی الحال وش ہیں۔ اللہ حافظ۔ مرچی موسم وشیں، مردم زانا برو ابو بہ پٹی جاگہ چہ ماما بہ پٹی۔ مرچی مردم دیتے تا ملیں۔ اشانا من چو یلہ نہ دئیں آسانی ءَ۔ ہمراہی و ہمیشانی وشیں کہ مور و ہمودرو کہ چرپی ایں۔ اشانا یلہ نہ داں مردم، علی کو رفت روپ یک۔ اشانا مردم یلہ نہ داں۔ اشانا مردم لٹی تباہ کنت و برباد زندگانی اشی۔ مرچی مردم ورا دندا و مندانی تقریباً۔ مرچی مردم علی کرا برو۔ ہزاری مردم پب بگی گون و نیست تو چانے سا کلام بجن۔ کسہ گوں علی اینو۔ مرچی دگہ دندا و کاری و نی، مرچی مردم تقریباً برو علی کرا۔ برو بلے کچلیا۔ مرچی مردم یلہ نہ دیشی۔ ما و نزانیں یار۔ او مارے گندی وشی گاڑی کجیں، گاڑی پتا پچ گتا۔ ماما یونس مارے گندی وشی گاڑی کجیں، مرچانا گاڑی ترا گون نہ، گاڑی پچ گتا پتا۔ ناکو مار جست کو گاڑی پچ گتا، مارا تقریباً گاڑی بدنام کتا اشتا شوما۔ بلے ما نزاناں ما چون بکناں نواز ءَ، نواز ہوں گاڑی مارا چہ دست ءَ برائینتا چہ ہمے دست ءَ۔ ما و یار دگہ قتلے نہ کتا، ما و دگہ جرمے نہ کتا، پتا ہمے کرا گاڑی برتا۔ بلے منی خیال ءَ ما و گونڈوے لگت داتا، بلے ما و لگت نہ داتا، ایکسیڈنٹ و بنت۔ ایکسیڈنٹ بوتا بس، خلاص۔ بلے 5 لکھ مارا کشگی پتے کرا چی۔ ماما ہوں شوکیں گپے جتا ہو کہ 5 لکھ مارا ہو اغوا ہوں کنگی ایں۔ بس صحیح ایں، بارے ما گندن نش ماما زیانا۔ اے، علی، تو ادا چی کنگا نشتگے؟ ما تئی لوٹوکوں وا۔ السلام علیکم۔ چون ئے، جوڑ ئے؟ ڈڈے، شری ءَ جوڑ بوتگ ئے، ٹک و ٹاک ئے؟ کجا بوتگ ئے؟ منی استاد بی مقام۔ ما انگو تران، انگو آنگو، انگو آنگو۔ ملکیا، کوریا، کوری لمبیا ہو۔ دگہ تو چون ئے بارے؟ من ٹیٹ ہوں ہمیشہ۔ تو کیری داشتگ ئے؟ علی گپے زانے؟ ما ہما روچے کو من ژندے، علی ژند و پندے۔ برے ہما زرانی حال چون بو راست شی؟ زرانی ہمیشہ من نشتگوں، زرانی ترتیب ءَ من سوچگا اوں کہ زر نوں چون کوام حساب ءَ بیانت مئے دستا۔ ترتیب یعنی سوچگا ئے تو انچیں کہ نوں مامار گندگی ایں، تو بارے مامار نئیسا، ماما کجا انگی؟ ماما سے چار روچیں گار، من نئیتا، من جیدا نہ بوتا، دے گندوک مندوک یا بوتا انگو آنگو۔ ترا اللہ برتا، تو کجا بوتگے؟ موشی منی جست ہما خالی، منی جست ہما منا بیل۔ کوہنیں قبرستان ءَ مہ پٹ، کوہنیں پوتینک ءَ مہ پٹو۔ گڑا مارا ماما گندگی ہر حال ءَ ما و لات مئے جیب ءَ یک کلدارے مان نے۔ ماما ہمیشہ رواں گنداں، باریں چون بی۔ ظاہر ہے ما ترتیبی ما و لات انو۔ ترا ہما گپ یاد ہے؟ کوام گپ علی؟ ہما گندے ماما کستے ہما روچا گپ کو کہ ترا ما اغوا کنے۔ کوام گپے تو گپ علی؟ ہما کہ ما گو جیبے تو کو کلدارے نے، ماما گو، ماما یک مچینے منصوبے بنائینتا۔ آؤ۔ کہ ما شما مطلب ما ترا اغوا کنے نوتی پتے کرا ہمیں 5 لکھ کے۔ ہاں، 5 لکھ وشیں گپے۔ اڑے 5 لکھ چی؟ ہاں۔ اگر منا اغوا بکنے نا؟ ہاں۔ اگر پتے کرا شما 20 لکھ پلوٹے پت داں۔ اے و چے وشتریں گپے؟ پت داں، پت داں، منا داں 20 لکھ۔ آؤ۔ آؤ۔ برے ماما پٹیں بابا، من برے، برے، 5 لکھ۔ 5 لکھ کو کمو نہ نو، تو اے گپا ہم زانے ہو۔ آؤ، علی۔ برے، برے، برے پٹیں نے۔ بیا چرو، چرو، گڑا جلدی کن، جلدی کن گڑا۔ چادر مردم زوری، ما و سوبینے تو اللہ روچے کو تو من اشتہ بوتگے دا۔ من وانچو یلا انگو آنگو آنگو۔ گڑا برم بارے۔ سر بر برم۔ 5 لکھ کو خرابیں گپے نہیں۔ تو 20 لکھ کے نام گرگا ہے، 5 لکھ کو خرابیں گپے۔ ارے 1000 کلدار چیز پستے ہیں، 5 کلدار، 1 کلدار، 2 کلدار چیز۔ 5، 5، لگے، 5 کلدار۔ 20 لکھ، 20 لکھ مار پہ ہم دن تو۔ چون سے مال پیگو نہ پچی 5 لکھ بس ہم۔ یاد یاں گوئی لالچی نہ یاد یاں۔ واسطہ گپ ہے یکی اشکو۔ کے اشکو دا کس نہیں۔ یہ مچی کمبئی۔ یہ جنجی۔ دیکھے اشکو۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام واجہ نورو، جوڑ ئے، طبیعت وش ئے، شریعت جوڑ ئے؟ واجہ بلند۔ بسم اللہ۔ دگہ چون ئے تو واجہ؟ الحمدللہ واجہ، شریعت طبیعت وش۔ الحمدللہ، شکر۔ دگہ وش و خیر ئے؟ الحمدللہ۔ مردم عالم جوڑ اَنت؟ شکر اللہ مہربانی واجہ۔ بیا کہ من تئی لوٹوک بیتگوں واجہ نورو صاحب۔ بلے، بلے، دراگ نہ بی۔ راست انت۔ سجہیں روچا لوگا مرچی بازار حالت شر نیا۔ جی ہو، وقت و حالات شر نیا۔ شر نیا ہو، دراگ نہ بی۔ واجہ من نواز ءَ را گوشتگ ءَ علی بارہ ءَ ترا حالے داتا؟ من ءَ حالے نہ داتگ ءَ تنگاری۔ ہو؟ جی ہو۔ علی ءَ بچے نویشی کہ علی ءَ ادا سگریٹ و چیز وام زرتا۔ بلے۔ کم از کم 10,000 کلدار زراں کہ چروکی آئی سرا۔ 10,000 کلدار پہ؟ جی ہو، 10,000 کلدار نہ بلکہ درسی یعنی کمو 10,000 ءَ برز و بنتیں۔ اے چی زرتا گڑا؟ ایشی زرتا واجہ سگریٹ زرتا و اے دگہ یعنی ورگی چیز و میزی زرتا برے برے برتگے۔ اگاں نہ دیئے و زبردستی جنگا پادو کے۔ خیر واجہ من و سہی نہ بوتگوں۔ ہاں، من و سہی نہ بوتگوں، نوں من خیر سمجھائینی نی و تئی ہمیچو کہ زر رکاں۔ جی۔ ایشاں من پر تو دیم دئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا واجہ محمد عظیم۔ اے واجہ علی ءِ پت ایں واجہ۔ ہاں واجہ، تو چون ئے؟ الحمدللہ، منا واجہ سیٹانی ہمیشہ بازیں وام کی پر۔ تو کوشش کن اے زر ءَ مرچی علی ءَ را بدے و دیم they نواز ءَ را یا کہ انشاءاللہ دیم اش دیاں۔ تاکہ اینی زر ءَ من سیٹھ اکبر ءَ و نعمتی اینی مزنیں وام پر محمد عظیم ءَ را معلوم ایں۔ واجہ ما ہمدا نشتگوں، اے واجکار ءِ کرا، اے غریبیں مردم ایں، چرا سیٹھ تنگ کنگا ہاں۔ سیٹھ نعمت ایں، محمد اکبر ایں، ہمرو روگ واہگ ایں۔ بلے۔ نوں تو مہربانی بکن، اشی پیسہ و کم بدے، غریبیں مردمے۔ انشاءاللہ دئین اش۔ اگاں مزنیں مردمے بوتیں، واجکارے بوتیں، و شما ساریا داتاں۔ ہو۔ اے غریبیں، انچو گوشگا شمارا گوشگا، شما ہچ کنگا نہ ات۔ گورا ما واجہ نواز جانا دئین اش کاریت اش۔ ارے واجہ، باز مہربانی ایں۔ علی و چونائی نیاریت اش۔ آئی کہ ایشرا سیٹاں تنگ کت، ہمرو روگ واہگ ایں، سوب و بیگا روان کاہاں۔ انشاءاللہ۔ سامان ہم دیگا نیاں۔ اے ترا ساریا باز مزنیں وامی پہ۔ بلے، بلے۔ مہربانی بکن۔ واجہ، زر ءَ ما شمے دیم دیں۔ مہربانی واجہ، مہربانی۔ نواز جان، مہربانی بکن کہ سیٹاں تنگ کتا، زرانی راہ بدے۔ انشاءاللہ، انشاءاللہ، واجہ منا کم کرے۔ مہربانی۔